آزمانک، ماہکان ءِ نود۔ آزمانکار، نواب واہگ۔ ماہکان گلا بال ات ءُ آئی ءِ پاد ماں زمین ءَ ایر نہ اتاں۔ گوشئے کانگڑوے ءَ آزمان ءِ دلبند ءَ سپر کنگا ات۔ چیا کہ دیم ءِ ہپتگ ءَ ماہکان ءُ نود ءِ سور بوگی ات۔ ماہکان ءَ وتی پیتی پچ کتگ ات ءُ سور ءِ پرداچاں یک یک ءَ کشان ءُ چاران ات۔ وشبو تیوگیں میتگ ءَ پلونچاں کنان ات۔ ہرکس دنانی ساہگ ءَ ساہ کشگا ات کہ ہمے ساہت ءَ زمین جمبے ءِ توار بوت ءُ گس ءِ سرجمیں سامان زمین ءَ سجدگ ءَ کپتگ اتاں۔ ماہکان پہ ہلاہوشی چہ گس ءَ در کپت۔ چارتے داں سرجمیں مردم ہوں وتی گساں چہ در کپتگ ءُ ہیرانگاں۔ نیم کلاک ءَ پد ہمے ہال میتگ ءَ تالان بوان ات۔ بیا کہ زمین جمبوکیں تراک کہوردان ءِ پوجی بنجل ءَ بوتگ۔ اے ساہت ءَ ہرکس یکے دومی ءِ گوش ءَ ہلوت کنگ ءَ ءُ گوشگ ءَ ات کہ اے زمین جمبیں تراک کنوک سالونک نود ایں کہ پدائی بوتگ۔ چہ بازیں ہلوت ءُ سک سکاں اے ہبر ماہکان ءِ گوشاں کپت۔ آ ہمے ہال ءِ اش کنگ ءَ گوں ہور گس ءِ دیم ءَ پہ بے انانی شکوندیم ءَ لیٹ ات۔ دراہیں مردم ماہکان ءَ یک یک ءَ پر رچان اتاں۔